Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour une petite vidéo rapide. Nous allons voir comment réaliser de la dentelle comestible à la maison. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. الفيديو تاع اليوم ان شاء الله راح نديرو فيه الوصفة تاع هذه الدونتيل اللي تكون صالحة للأكل. راح نديروها بمقادير اللي تكون في كل بيت. والمرة القادمة ان شاء الله راح نوري لكم كيفاش تشروها واجدة. هنا بالنسبه للبنات اللي عايشين في الجزائر ولا في المغرب ينباع عندكم ديجا العجينه واجده تاعها، واللي ما تقدرش تشريها فوالا غادي نوريها لكم كيفاش تصنعها. وكما تعرفوا بهذه الدونتيل راح تديكوروا بها لي غاتو تاعكم، راح تزينوا بها لي غاتو تاعكم، تقدروا تستعملوها في لي كيك ديزاين، وتقدروا تزينوا بها حتى الحلويات التقليديه. في الفيديوهات القادمه ان شاء الله راح نوريكم واش درت بها هذه دونتيل، نوريكم لي غاتو اللي وجدتهم بها. Voilà quelques idées ou quelques photos. Comment j'ai décoré avec cette dentelle, comment je l'ai utilisée. Voici quelques photos. Ici j'ai fait un gâteau traditionnel, mkhabbez. Je vais essayer de partager avec vous les vidéos de la réalisation de ces gâteaux. كما تشوفوا انا درت بهم، تقدروا تديكور بها كما قلت لكم السابلي، كما هذا السابلي تاع عرس. الصوره اللي قبلها كانت المخبز باللوز، وحتى الكيك ديزاين غادي المره القادمه ان شاء الله نديروا فيديو تاع الكيك ديزاين كيفاش نغلفوا بها. Pour les ingrédients, on aura besoin de 30 g de maïzena. بالنسبه لهاد الوصفه نحتاجو 30 غرام تاع مايزينا ولا تاع نيشا، 50 غرام de sucre cristallisé، عندي 50 غرام تاع سكر، et 280 مليلتر d'eau، وعندي 280 تاع الماء، الماء تاع الحنفيه عادي. والملون كل وحده وتخيل الملون اللي بغاتها. هنا عندي ملون جل، تقدروا ثاني تستعملوا فيه الملون السائل عادي. وهنايا تحتاج وحده من هادو، واللي ما عندهاش تخدم بالملعقه. J'ai besoin aussi d'un tapis en dentelle. Vous pouvez acheter le modèle que vous voulez. Et pour étaler ma pâte ou ma préparation, j'ai besoin d'une spatule coudée. Par contre, si vous n'avez pas la spatule coudée, vous pouvez utiliser une grande cuillère. Voilà, dans une poêle, je vais verser mes 3 ingrédients et je vais mélanger avec un fouet manuel. هنا تدو طاوة ولا أنا ديت مقلة هكذا عريضة تعاوني في الخدمة، وفرغت فيها المكونات تاعي في 3، وراح نخلطهم بالخلاط اليدوي. Voilà, j'ai bien mélangé mes 3 ingrédients. Maintenant, je vais placer ma poêle sur un feu moyen et je vais porter mon mélange à ébullition. Donc كما كنتوا تشوفوا بعد ما خلطتها بالخلاط اليدوي راح نحطها فوق النار. هنا النار غادي نديرها في نار تكون قليله، تكون متوسطه. هنا خير كاع الصغير، وراح نخليها تغلي حتى تولي عندنا خليط تكون متماسك. راح نوريكم القوام تاعه، راح يكون كيما الكريمه، يكون كريمي شفاف ويكون متماسك. هنا لازم ما تحبسوش التخلط، تقعدوا اشاك فوا تخلطوا، سينو غادي يدير لكم الحبيبات اللي فيها المايزينا يقلكم تخلطوا، ما تحبسوش. Ici, il ne faut pas arrêter de mélanger votre préparation. Parce qu'avec la maïzena, on peut avoir des grumeaux. Du coup, il faut toujours mélanger, surtout le fond. Moi, j'ai utilisé cette spatule pour mélanger. Voilà, mon mélange, ma préparation, elle commence à épaissir. Elle devient transparente. هنا كما راكم تشوفوا راح بدينا نتحصلوا على الكريمه تاعنا. راكم تشوفوا الخليط هنا ولا يولي اللون تاعها الشفاف. انا هنا حنواصل التخليط تاعي ولا التحريك حتى نتحصل على الكريمه. راكم تشوفوا هنايا صاي بدات تنشف، هذاك الماء كاع نشف خرج منها،
وهنا تشوفوا الفقاعات هكذاك بداو يتشكلوا. في هذه المرحله الكريمه تاعنا واجده. Voilà, ma préparation elle est prête. C'est ça la consistance qu'on obtient. Alors on a un mélange crémeux et transparent. Voilà, هذا هو القوام اللي تحصلوا عليه. في هذه المرحله حنا نطفي على الكريمه تاعي ونوري لكم المراحل من بعد. Alors maintenant, je vais verser ma préparation dans 2 bols. Comme ça, je vais colorer ma crème avec 2 couleurs différentes. أنا هنا الكمية تاعي راح نقسمها على 2. راح نلونها ب2 تاع الألوان. وهنا كل وحدة ودير اللون اللي بغاتاه. Voilà, ici, je vais ajouter un peu de colorant. Ici, je veux que le colorant liquide, blanc. De toute façon, je vais utiliser 2 couleurs. Une couleur blanche. Et la deuxième couleur, je vais mettre le bleu. Elle sera bleue. هنا باش اللون يخرج لي غايه درت الملون درته في الابيض. انا هنا عندي الملون السائل. لا عندكم الجل ديروا الجل ولا الغبره ولا كيما اللي عندكم. المهم هنايا باش نخرج لي اللون الازرق مليح درت الملون الابيض فيها والزوجه حنخليها بيضاء. نتوما لو كان درتوا اي لون واحد اخر لازم ديروا الملون الابيض باش تخرجوا لا كولور تاعكم ولا اللون تاعكم. Maintenant je filme ma préparation puis je vais laisser mon mélange ou ma crème refroidir avant de commencer de l'appliquer sur le tapis. هنا حنخليها كما تشوفوا غلفتها ولازم يكون الغلاف يلامس السطح تاع الكريمه هكا باش ما ديريش القشره ونخليها تبرد لي غايه. هنا خليتها ساعه عاد باش بديت. انا ها هي بردت ومن تبرد لكم راح تلقوها كيما هكذا ثقيله. خلطوها غير بالملعقه تاعكم راح بالخف تولي لكم سائله كيما كانت من قبل. Et maintenant je vais commencer à appliquer la première couche de ma pâte sur le tapis en silicone. Voilà, il faut vraiment passer dans tous les sens avec la spatule pour étaler la crème de façon à vraiment répartir le produit. هنا كما كنتو تشوفوا بديت الطبقه الاولى بس راح ندير 2 تاع الكريمه. بديت نحطها في الطابي تاع السيليكون. انا اللي ما عندهاش هذه الاداه تقدر دير بملعقه كبيره. المهم هنا كي ديروا تقعدوا تدركوا ميم طون يلا لكم تدخلوا غايه في هذوك الحفر. انا كما كنتو تشوفوا بهذه الاداه مانيش دايره غير جهه واحده راني ندخل في هذيك العجينه تاعي في لي دو سونس في الجهتين في 2. Et à l'aide d'une spatule, vous pouvez utiliser la même spatule tout à l'heure aussi. Je vais racler l'excédent de la pâte. Il est très important cette étape de racler l'excédent de pâte ou de préparation. هنا كما راكم تشوفوا بهذه الاداه اللي تقطع الخبز ولا نفس الاداه اللي كانت عندي قبيله نقعد هكذا ندرك عليها حتى نقلع كاع الكريمه الزياده اللي تكون عندي. Voilà, une fois que je finis d'étaler la première couche, je vais placer mon tapis au four que j'ai déjà préchauffé avant à 80 degrés et je vais le laisser pendant 10 minutes à l'intérieur. هنا بالنسبه اللي عندهم الفرن تاع المروحه داخل الطابي تاعها تكون سخنتها قبل على 80 درجه وتدخلها 10 دقائق. واللي عندها فرن عادي تسخن الفرن تاعها من قبل وتطفي عليه من بعد تدخل المول تاعها تاع السيليكون في وسط الفرن ومن هذاك لهذاك تطلع على الفرن تحلاه. لازم تمسوا بصباحكم تشوفوها لا كشتوها مازال تلاصق معاكم صافي مازال ما نشفتش زيدوا خلوها شويه. Voilà, je viens de sortir mon tapis du four. Maintenant, je vais appliquer la deuxième couche de ma crème. Puis, je vais placer encore, pour une deuxième fois, je vais enfourner ma crème à 80 degrés pendant 10 minutes. Voilà, هنايا خرجت الطابي تاع السيليكون من الفرن. هنايا الدونتيل تاعي ثاني شفت. غادي نزيد لها الطبقه الثانيه وديرها بنفس الطريقه تاع قبيله ونعاود ندخل الطابي تاعي تاع في الفرن كما قلت لكم اللي عندها تاع المروحه تعاود تخليها 10 دقائق على 80 درجه.
هنا اللي ما عندهاش الفرن تاع المروحه دير نفس الطريقه تاع قبيله، غير شتا هي هنايا اللي قطعسوها، ما تخلوش حتى تنشف حتى تولي تفتت لكم. Voilà ma dentelle elle est prête. En fait avec les quantités que j'ai donné au début de la vidéo, j'ai fait plusieurs modèles avec. Je vais vous montrer après qu'est-ce que j'ai fait. هنا هي الدونتيل تاعي وجدت بنفس الكميه اللي عطيتها لكم ولا المقادير اللي عطيتها لكم. درت شحال من موديل، درتها بهادو زوج تاع لي طابي تاع الطابيات، ودرت بواحد اخر داك بعد نوريه لكم ان شاء الله في نهايه الفيديو. Voilà, on démoule toujours le tapis dentelle en le retournant de façon à ne pas déchirer la dentelle. Ah, je vais utiliser mes doigts, par contre vous pouvez utiliser la spatule. هنايا كي تقلعوا لا دونتيل تاعكم كيما راكم تشوفوا توجور تقلبوا الطابي، تقلبوه وبالصباع تاعكم تسيو تقلعوا غير بشويه هكذا باش ما تقطعوش الدونتيل تاعكم. وهنا بالنسبه كيفاش نحتفظوا بهذه الدونتيل باش ما تنشفناش، هنا خساره كنت مصوره هذيك، حسبت روحي كنت مصوره هذيك اللقطه فينا وما صورتهاش. تدو زوج تاع ورقه طهي، زوج وراقي، وفي وسطهم تحطوا الدونتيل تاعكم. تدو الورقه التحتانيه وتحطوا الدونتيل وتزيدوا تغلفوها بالفوقانيه بالورقه الطهي الفوقانيه. من بعد تدوروها ولا تطبقوها الورقه تاعكم باسكو الدونتيل حتساعدكم، وتدخلوها في بواطه ولا في علبه تيباغوا ولا، وديروها في الثلاجه. الثلاجه هي اللي حتخليها محتفظه على هذيك الرطوبه تاعها. هذا الزوج اللي درته المزوج كما قلت لكم نفس المقادير درت بها هادو لي موديل كاع. هنايا اللي بقات لي درت جهه زرقاء وجهه بيضاء. المهم من بعد ان شاء الله ندير لكم الفيديو اللي درت ديكورت بهاد الدونتيل. Et maintenant on va parler de la dernière étape sur comment conserver la dentelle pour qu'elle reste le plus longtemps souple. Il faut placer votre dentelle entre deux papiers de cuisson. Il faut prendre un papier de cuisson, mettre la dentelle, puis la couvrir avec un deuxième papier de cuisson. Après, il faut juste rouler le papier de cuisson, les papiers de cuisson, ou les plier. Et comme ça, la dentelle elle va garder l'humidité du frigo. Et pour que la dentelle elle reste souple et elle ne sèche pas, surtout elle ne casse pas aussi, il faut la placer au frais. Vous pouvez la garder pendant plusieurs mois. Elle va pas bouger. Et voilà, c'était ma vidéo d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. لا عجبكم الفيديو ما تنساوش تخلوا لي جيم وتعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.